بلوچستان ءِ دمگ ضلع پشین ءَ سی ٹی ڈی ءَ کاروائی کتگ۔ کاروائی ءِ نیام ءَ پنچ مردم کشگ بوتگ، چشکہ آہانی گورا چہ سلاہ ءُ گولہ بارود ہم برآمد کنگ بیتگ۔ سی ٹی ڈی حکام ءِ ردا ویل ءِ مقدمہ درج کنان ءَ اے دگہ مردمانی شوہاز برجاہ اِنت۔ دومی نیمگ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پشین ءَ سی ٹی ڈی ءِ سوبمندیں کاروائی ءِ سرا دلجمی درشان کتگ ءُ آئی جی پولیس ءُ سی ٹی ڈی ءِ درائیں ٹیم ءَ شاباشی ہم داتگ۔ بلوچستان ءِ دمگ ضلع پشین ءَ سی ٹی ڈی ءَ کاروائی کتگ۔ کاروائی ءِ نیام ءَ پنچ مردم کشگ بوتگ، چشکہ آہانی گورا چہ سلاہ ءُ گولہ بارود ہم برآمد کنگ بیتگ۔ سی ٹی ڈی حکام ءِ ردا ویل ءِ مقدمہ درج کنان ءَ اے دگہ مردمانی شوہاز برجاہ اِنت۔ دومی نیمگ ءَ سروزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ پشین ءَ سی ٹی ڈی ءِ سوبمندیں کاروائی ءِ سرا دلجمی درشان کتگ ءُ آئی جی پولیس ءُ سی ٹی ڈی ءِ درائیں ٹیم ءَ شاباشی ہم داتگ۔